السلام عليكم الغوالي والعزاز، حبايب القلب، جمهور العالمي، تحياتنا لكم ورب يحفظكم ويسهل امركم يا رب. طبعا من كثر التعليقات شفت بهذا كم يوم شهر محرم، رب يحفظكم ويسهل امركم. التعليقات كلها احمد سوي قيمة وتمن، وهاي لعيونكم وتدللون، وخلي نشوف القيمة والتمن شلون صايرة، لان اني سويتها بالبيت اليوم. يا بسم الله الرحمن الرحيم. واكيد قبل ما نبلش صلوا على الحبيب محمد وال محمد. يلا يا بسم الله، من زمان وما ماكلين قيمة والله. بسم الله. طبعا شوفوني شلون صارت، شوفوني شوفون والله الاصلية ابد بكربلاء ما يسووه هيك، ما شاء الله، وطعمه تجنن والله. حتى جبت فيها فلفل حار. طبعا هذا كابتشينو بالزيت، طعمته صايرة مختلفة شوية. القيمة لازم تصير هيك تتعلج، تصير شي يجنن. القيمة والتمن أطيب شيء بهذه الأيام الحلوة. والله خيوط خيوط صايرة. طبعا جربوها بالبيت وما راح تندمون. طبعا والله اليوم اجوا جماعة عندي عرفوا اني انا راح اسوي القيمة، قالوا والله ما نعرف نسويها بالبيت احمد. قلت لهم تعالوا تدللون، والله اليوم سويت كمية وان شاء الله هسه ورا ما اخلص اروح وانزل اكمل وياهم شوية. ما يصير، انا قلت لهم لازم اشارك عائلتي الكبيرة وبعدين انزل وياكم. طبعا والله هاي نار، ما اريد اكلها، نار نار. يشهد الله اليوم صايرة قيمه، اول مرة بالتاريخ اكل هيك. بصراحة مرة سويتها بتركيا بس ما طلعت هيك. من الحر ما البارد يصير جنة. طبعا هذا الفيديو لازم تسامحوني لان والله عندي خطات جوا، لازم اروح قبل ما تبرد حتى ناكل سويه. انا بصراحة ما شبعت يعني، بس ننزل جوا اكمل وياهم لان تعرفون خطار ما يصير واحد يعوفهم، وخصيصا جايين على مود القيمة. تحياتنا لكم وربي يحفظكم ويسهل امركم ان شاء الله. واذا عجبكم المقطع لا تنسونا بال like والاشتراك وتفعيل زر الجرس. يا احلى جمهور بالدنيا، bye bye.